سەبارەت بەم هەواڵە، بەڕێز سەربەست لەزگین بەرپرسی مەکتەبی ڕێکخستنی پارتی لە دهۆکەوە لەگەڵمانە سەبارەت بەوەی کە مەسرور بارزانی داوا لە بەرپرسانی پارتی ئەکات خزمەتی زیاتری خەڵک بکەن. کاک سەربەست سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان، بەخێر بێن. بۆچی بە گرنگییەوە ئەم سەردانەی سەرۆک وەزیران مەسرور بارزانی بۆ دهۆک سەیر ئەکرێ؟ بەلێ بڕاستی جەنابێ سەرۆکی حکومەتە هەرێما کوردستانێ ڕێزدار مەسرور بارزانی هەمی دەما سەردانا هەمی دەڤەرێت کوردستانێ دکەت و دەڤەرێ بادینان ژی بەردەوام یێ هاتی. ئەڤرو ژی بۆ مە جهێ خوشحالیێ بوو کو جەنابێ وان هاتی و شنێزیک ڤە دیڤچوونە و شێوەیەکێ مەیدانی و ناڤ جەماوەری دا و تاخەکێ گەلەکێ گرنگێ دهوکێ تاخەکێ ملی کو تاخێ سەرهلدانە ئانژی تاخێ بەڕوشکێە کو ژمارەکا زۆرا خەلکی لێ دژیتن و وی تاخێ دا سەردانا چەندین ماڵ ماڵا ژی کرد بو هندێ کو بزانیتن ئەف پروژێ ڕوناکی ئانژی یێ کارەبا 24 ساعەتیا بەردەوام کانێ خەلک چەوا دبینیتن و و بوچونا خەلکی وەربگریتن. ئەف هەنگاڤە ئانژی گەلەک کارەکێ جهێ خو دا بوو، گەلەکێ پیروز بوو و پراستی ژی کێشا کارەبێش کێشەکا بەردەوام بووە. هەرچەندە حکومەتا هەرێما کوردستانێ هەمی کابینەیا ژی دا و هەر وەکو وەزیرێ کارەبێ ژی بەڕێز جەنابێ کاک کەمال ژی بەحس کری یەعنی کابینا نەهێ ژی دا ژمارەکا زۆرا میگاواتا کو هزارا میگاواتێ زێدە کری لسەر بەرهەم ئینانا کارەبا هەرێما کوردستانێ بەس دیسا ژی ژبەر وان گۆڕانکاریێت ژیانا خەلکی دا چێت بن و بەرفرەهبوونا باژێرا و نیبوون و ئانژی پەیدابوونا گەلەک کەرەستە و ئامیرێت کارەبایی و هەروەسا نە مەزاختن ژی بشێوەیەکێ دروست یەعنی یا نە کونترول کری ئەڤە هەمی گاڤایا بۆیە سەدەم هندێک و هەمی جاڤا کێشا کۆرەبێ مە بەردەوام هەبیتن بەس ئەم هەمی یێ لوێ باوریەینە و ئیشەڵا پشتەوانیا خودای مەزن و بریارا جەنابێ کاک مەسرور بارزانی ناڤا ئەڤ ساڵە دا و حەتا ساڵا بێت دا ئەڤ پروژەل هەمی کوردستانێ دێ جێبەجێ بیتن و بو حەتا حەتایێ ژی ئیشەڵا دێ کێشا کارەبێ ل هەرێما کوردستانێ چارەسەر ببیت چارەسەر بیت و کارەب و ئاف وەکی دبێژن گەلەک گرنگن و ئەڤە ژی جهێ پیتەپێکردنەکا مەزننش لایێ حکومەتا هەرێما کوردستانێ ڤە. باشە بۆچی مەسرور بارزانی داوا لە بەرپرسانی حیزبەکەی دەکات کە زیاتر خزمەتی خەڵک بکەن؟ ئەو واجبەکە، ئەرکەکە، ئەو کارنامە تێتە حازرکردن بۆ حکومەتێ و بۆ حکومەتێ داهاتی و کابینێت داهاتی ژی ئامانج ژێ خزمەتکردنا خەلکیە و سپاس بۆ خودای مەزن پارتی دیموکراتی کوردستان ڤان ساڵێت چوویی دا پروژێت گەلەکێت مەزن یەت ئەنجام داین. یەعنی سەرەڕای وان ئالنکاری و تەحەدی و وان گرێ و ئاستەنگێت کو ڕۆژانە ئانژی بەردەوام تێخنەت ڕێکا حکومەتێ دا و مەشاکل و کێشێت مەزن بۆ حکومەتا هەرێما کوردستانێ چێت بن بەس سەر هندێ ژی ڕا ئەگەر تو سەحکێ ئاستێ جێبەجێکردنا پرۆژێت ستراتیجی و پرۆژێت خزمەتگوزاری ل هەمی دەڤەرا ل کوردستانێ حەقیقەت ل ئاستەکێ بەرزە و خەلک بینیت ڤێ چەندێ یەعنی ئەگەر تو سەحکێ ل دەڤەرا بادینان هەلبژارتنا چوویی دا مەزترین ڕێژا پشتەڤانیێ و دەنگدانێ بۆ پارتی دیموکراتی کوردستان هات ئەو ژی ئەگەرەکێ سەرەکیێ وێ چونکو ڕازیبوونا خەلکی ڤێ خزمەت و ڤان کارێت مەزنێت کو حکومەت پێشکێش کەتن سەرەڕای ڤان کاودانێت سەخت و دژوارێت کو تێدا دەرباز بیتن. ئەڤە ئەرکێ مەیە ئەم خزمەتا خەلکێ کوردستانێ بکەین و ئەڤروکە ژی کومبوونەکا تایبەت دا جەنابێ کاک مەسرور بارزانی وەکو جێگرێ سەرۆکێ پارتی دیموکراتی کوردستان دگەل مەکتەبا پارێزگەها دهوکێ و ئامادەبوونا هەمی بەرپرسێت لقێت مەل سنوورێ بادینان و هەردوو پارێزگارێت مەیێت کو بەرپرسێت ئیدارێنە ل حکومەتا هەرێما کوردستانێ ل دهوک و زاخۆ پێکڤە گەلەک ڕێنماییێت باش دانەمە بو هندێ کو ئەم پتر ناڤ خەلکی دا ببین و پتر ئەم ئەو تشتێت کو پێویستن بو ڤێ قویناغا بێت و ئەو کێشێ و مەشاکل و ڕەوشا کو نوکە هەیل دەڤەرێ. Giftûgoyeka berfireh ser hate kirin û daîmen wekû partî em bi erkê xwe dibînîn, em tiştî bigehînîne hikûmetê, bikeyne hizr û proje û pêşkêşî hikûmetê bikeyn bo hindê ku hikûmet bişêtin xizmetguzariya pêşkêşî xelkê me biketin û me gelek babet behs kirin, babetê gelekê di giring yê ku girêdayî jiyana xelkî ne, girêdayî xelkê me ne rojane me gelek babetê corawcor evrûke behs kirin û cenabê serokê hikûmetê jî rêzdar Mesrûr Barzanî heval hatine raspardin ku haziriya bikin û pêşniyarê baş bikin bo wan Babetê ku hatîne behskirin di kombûna evrûke de li baregayê mekteba me ya Partî Demokratî Kurdistan. Baş. Kak Serbest, ئەمڕۆ مەسرور بارزانی لە دیدارەکەی بۆ بادینان دەڤەری بادینان بە گشتی باسی لەوە کرد کە پارتی حزبی هەموو کوردستانە و دەڤەری بادینانیش بە گشتی لای ئێمە پێگەیەکی تایبەتی هەیە. دەڤەری بادینان بۆ پارتی بە گشتی چی ئەگەیەنێ؟ بێگومان هەمی دەڤەر بۆ پارتیت گرنگن و هەمی دەڤەرێت کوردستانێت پیرۆزن، چ دەڤەرا بادینان بیت یان دەڤەرا سۆران و سولەیمانیە و حەلەبچە بیتن، هەر بهۆستەکە ئاخا کوردستانێ بۆ پارتییا گرنگە. دەڤەرا بادینان ژی دەڤەرەکە شانازیێ پێ دکەین، تاریخا وێ، بەرخودانا وێ و قوربانی دانێت کو وان پێشکێش کرین و هەمی وەختا ژی ئەڤ دەڤەرە وەکو گەلەکا مکوم بویە بۆ هندێ کو پشتەڤانیێ ل سیاسەتا حەکیمانەیا جەنابێ سەرۆک بارزانی بکەت و ل پارتی دیموکراتی کوردستان بکەتن و هەر وەختێ ڕۆژێت نەخۆش و ئاستەنگ و ئالنکاری ژی کەتینەت ڕێکا هەرێما کوردستانێ دا خەلکێ ڤێ دەڤەرێ یێ ل مەیدانێ بوی و ڕۆلێ خۆیێ دیتی و ئەز باوەر دکەم ژی دێ بەردەوام بیتن سەر ڤێ نەهجێ کو پەیڕەو کری تاریخا خۆ دا و مێژووا خۆ دا و ئیشەڵاش دێ بەردەوام ئەو سۆز و پەیمانێت کو ئەڤ خەلکێ مە بەردەوام بدەتە جەنابێ سەرۆک بارزانی و ڕێبازا پیرۆزا بارزانی دێت بەردەوام بن سەر. بەڵێ کاک سەربەست هەنگاوەکانی پارتی هاوتەریب لەگەڵ خزمەتکردنی خەڵک لەگەڵ پارتی یەک دەگرێتەوە؟ بێ شک یانێ ئەگەر تو سەحکەێ ئەگەر ئەو ئاستەنگ و ئالنکاریێت کو کەڤنەت ڕێکا مەدا ڕەنگە مە وەکو پێویست ئانژی ئەوە کو مەڤیای ئان ئەوە ئەم حەسکەین کو جێ بەجێ بکەین کو خزمەتا خەلکێ کوردستانێ بشێوەیەکێ باشتر بکەین و باشتر هەرێما کوردستانێ پێش بکەڤیتن ڕەنگە ئەو تموحا مە هەی ئەو ڤیانا مە هەی مە نەشیابیتن ژبەر گەلەک ئەگەرە و گەلەک تەحەدیات و گەلەک کێشە و ئارێشێت کو ڤێ دەڤەرێ هەی بەد سەر هندێ ژی ڕا هەرێما کوردستانێ نمونەیەکا زۆرا جوان و سەرکەفتی یا نیشا دای و نە ئەم ڤێ دبێژین هەرێما کوردستانێ ئان ئەم وەکو کادرێن پارتی دیموکراتی کوردستان تنێ دبێژین بەلکو خەلک ژی ڤێ شاهدەیێ بۆ مە دەتن یانی کۆمەلگەهێ نێڤدەولەتی تو سەحکێ ئەو ڕێزگرتن و ئەو سەرەدەریا کو دگەل هەرێما کوردستانێ تێتە کرن ل ناف کۆمەلگەها نێڤدەولەتی دا و شلایێ دبلۆماسی و سیاسی ڤە تو سەحکەیێ یانی ئیحتیمالە لگەل گەلەک دەولەتا هەرێما کوردستانێ bi vê herêma xwe ya federalî ve seng û pêgehê wê ji gelek dewletê dinyayê pêstir bît û hesabpitir bo herêma Kurdistanê bête kirin. Ev hemî nîşanê hindê didetin ku belê tecrûbeyek, ezmûneka serkeftî li vê deverê hatiye peyrewkirin û di mawê salê derbasbûyî de û heta nûke me nameyeka ciwan, peyameka ciwan me ya daye Hem xelkê xwe, hem xelkê Iraqê û hem xelkê dinyayê jî. بەڵێ بەڕێز سەربەست لەزگین بەرپرسی مەکتەبی ڕێکخستنی پارتی لە دهۆک سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان بەخێربێن.